باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم امید کرنا سارے دوست خیر خیریت نال ہو سب تو پہلے آئی رمضان ہی مارا فرسٹ ولاگ ہے تے رمضان مبارک ہی آکھساں تے اُٹھ کو جائے ذکر کیا کہ پہلا ولاگ ہے رمضان ہی ماری طرف ساری رمضان مبارک تے اج اساں نو کوئی پروگرام بنتا کہ کوئی روزہ بعد کھولیا جائے گھر نہ کھولیا جائے تے کوئی ڈبن مقام پر جلی روزہ کھولیا جائے تے اتھے جائی تے تے نال ہی کوکنگ وی اپیں کیتی جائے تے دعا تریا سارا آل ایکٹیویٹیز اپیں کیتی جائے آئی نا ولاگ کرنے سٹارٹ تے جنہاں دوستاں چینل سبسکرائب نہیں کیتا سبسکرائب کرن تے لائک سبسکرائب شیئر ضرور کر سن تے ہن ویڈیو آئی نہیں سٹارٹ کرنے ہیں اور سر پکوڑے سکوڑے کہیں کہ نہیں افطاری سے سموسے سموسے کی چھو تے سموسے پکوڑے کہیں کہ پھر اگے جلے بھائی جو یہ آیا ہوں تو کوئی فروٹ شوٹ کی اندازہ کیلے شیلے سیب شیب تو بس ایک ہی نیند ہے نکل جاؤں ادھیا چیزوں کی نیند ہے گیٹھیں لڑکے بس آسا ہی ہوں نکلن لیں سمان شمان آسا کی نہیں کندہ تھا ہون آسا نکلن لیں اوپر ڈبانست ہے باقی سمان ندہ لڑکے کی نہیں گیٹھیں ہون پوچھ سا ہوتا ہے تو نال سے دسنے اگلا نا سین سر اس اسلے ڈبا پہنچے آئے ہوں ساری چیزاں اویلیبل ہیں چاول لے ہن پیاز شیاز کٹی چھوڑے اکیل صاحب اسلے اگ بالی دا چولہا تیار کرنے پین کیونکہ ایک وسیع ترین بریانی تیار کر سن لڑکے تھوڑے پیچھے اپڈیٹ دسن کیا فی الحال پتیلا رکھے اگ بالی سودے پتے کپے کیوں سٹو جی کیوں سٹلے چڑ اص ادھر سوڑی ڈبن ویو کرائی چھوڑنے بڑی آخر جگہ جی چیک کرنے لیول ویو اتو इत्थे शायद मैं अग्गे व्लॉग च अपने कदे नहीं दस्या उन्ला बड़ी क्लास नहीं जाया इत्थों पूरा खडेटा दिसना वो उपर किला कर जाई ते बड़ी खूबसूरत जगह आया ये चेक करने उसो एंड लेवल नहीं है इस टाइम इधर त्रै कुक बनते मैं पता नहीं क्या बनना जी पर फोन अल्लाह खैर कर सी क्यों शो भाई छोड़े ते किन्ना साल एक्सपीरियंस है जी सुनो خود تیار کنے بندے ایزیلی کھائی سکنے آٹھ نو کھائی سکنے جنے سو پانچ ایک بندے انشاءاللہ پانچ ایک بندے آسا پانچ چھ بندے بلائے ہوئے اتنے تے ہیلپر صاحب آپ کیا کہتے ہیں سارے اتنے سامنے صاحب کو چیک کری کہ کہ علاقہ کے ہو سکتے ہیں وچ ہاں تے ایک گل دسو افطاری ٹائم تھوڑا رہی ہے تے کیا سر کوئی ایشو نہیں ہے افطاری بریانی نال تے نہیں ہونی افطاری تے کھجورا نال پونیاں نال ہوئی جانی ہے نہیں میں وہ چیز نہ میں انہوں کے بعد تو لیٹ ہوئی ہیں تو کوئی ایشو نہیں کوئی ایشو نہیں ہے بالکل گڈ ہو جاتا ہے یہ چاول شاول باقی تیار آلریڈی سب چیزاں ہر چیز ریڈی ہے ہاں ماشاء اللہ جی تے تکنے لی کیا آکسو تکنے لی آسان سر سب تو پہلے ویو دو سو نا اے سر اے چیک کرو ویو بڑا آہیر کی سنا گیا میں دس ہی نہیں آئی کواری بریانی ادھے تک پہنچی ہے سارے نوے مہمان آئی ہیں شانی صاحب کیا آنے ہو جی یہ پکانے پہ سر پکانے نے انشاءاللہ بننی ہے پندرہ منٹ تا کوئی پتہ نہیں بنتی پندرہ یا نہیں استاد انتظار ہی کر رہے ہیں بڑی ٹینشن ہے تو سب سنیا بڑی سپیشل سپر صاحب استاد آئے ہو کہ بریانی آئی ہے پکوڑے پر تاں یہ آیا جی میں تے نہیں پتہ ہی نہیں افطاری تو بعد میں تے روٹی نہ کھانا اچھا ادھر افطاری نا ٹائم ہو گیا ہے دعا شوا منگنے چیزاں چیزاں سیٹ کرنے پن ادھر جڑی اسیں بریانی ہے او تیار ہونی پئی ہے تے روزہ کھلنے ایک دو منٹ رہنے دعا منگنے پن بڑا نائس ویو جی ہے چیک کرو نال اتھے روزہ کھولو نال ویو انجوائے کرو بڑے چاسی گل ہے جی تاڑی ساڑی ہوئی ہے جی الحمدللہ ہوں بریانی نیڑے لے گئی ہے بالکل اینڈ پر لے گئی ہے بس یہ تیار ہے اس تو بعد اسا پھر
ਬਸ ਦਮ ਸ਼ਮ ਖਤਮ ਹੋਇਆ ਤਾਂ ਫਿਰ ਕਿਚੜ ਇੱਧਰ ਨਮਾਜ਼ ਚਾਲੂ ਹੋਈ ਹੈ ਚਾਲੂ ਮਾਜ਼ ਚਾਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਰਹਿਣ ਅਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਤੁਸੀਂ ਲੰਗਰ ਨਾ ਵੀ ਦੱਸਾਂ ਕਿਆ ਸੀਨ ਹੈ ਅਤੇ ਕੈਸੀ ਬਿਰਿਆਨੀ ਬਣਤੀ ਹੈ ਔਰ ਕਿੰਨੇ ਨੰਬਰ ਸੁਪਰੀ ਸਾਹਿਬ ਜਾਣੇ ਨੇ ਦਸ ਇੱਚੋਂ ਕਿੰਨੇ ਆਊਟ ਆਫ ਜਾਣੇ ਨੇ ਇਸ ਵੇਲੇ ਤਾਂ ਕਮ ਹੈ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਤਾਂ ਤੱਕਿਆ ਜਾ 5% ਇਹਨਾਂ ਨੇ ਨੰਬਰ ਗੇਟ ਹੈ ਬਾਕੀ ਖਾਣੇ ਪੜੇ ਬਿਰਿਆਨੀ ਸਾਡੀ ਤਿਆਰ ਹੋ ਗਈ ਹੈ ਜੀ ਇਹ ਪੱਟੂ ਹਾਂ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਬਿਹਤਰੀਨ ਖੁਸ਼ਬੂ ਬੜਾ ਰੰਗ ਕੱਢਿਆ ਸੀ ਖੁਸ਼ਬੂ ਵੀ ਬੜੇ ਮਜ਼ੇ ਨਿਕਲੀ ਹੈ ਜੀ ਪਾਰਟੀਆਂ ਤਿਆਰ ਨੇ ਬਿਰਿਆਨੀ ਖਾਣੇ ਇਸ ਤਾਂ ਇਹ ਨਾਈਟ ਨੂੰ ਵਿਊ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵਾਦੀ ਹੈ ਬਿਨਾਂ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਨੂੰ ਵਿਊ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਨਾਈਟ ਨੂੰ ਅਤੇ ਬਿਰਿਆਨੀ ਹੁਣ ਖਾਈ ਤਾਂ ਅਸੀਂ ਦੱਸਾਂ ਕਿ ਇਹ ਜਿਹਾ ਟੇਸਟ ਹੈ ਅਤੇ ਕਿਆ ਸਟੋਰੀ ਹੈ ਇਸ 'ਚ ਫਿਲਹਾਲ ਦਿਸਣੀ ਤਾਂ ਬੜੀ ਆਖੀਰ ਕਿਸਮ ਦੀ ਖਾਣੇ ਨਹੀਂ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਬਣਾ ਸਕੇ ਲੇਕਿਨ ਬਿਰਿਆਨੀ ਬਹੁਤ ਮਜ਼ੇ ਨਹੀਂ ਸੀ ਇਹ ਤਾਂ ਕੋਈ ਜੀ ਸਫਾਈ ਨਿਸ ਮਹਿਮਾਨ ਹੈ ਮੁੰਡੇ ਚੈੱਕ ਕਰੋ ਖਾਈ ਪੀ ਤਾਂ ਇਹ ਕੰਨੇ ਪੈਣ ਸਫਾਈ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਜਿੱਥੇ ਵੀ ਜਾਓ ਤੁਸੀਂ ਸਫਾਈ ਪਹਿਲੇ ਕਰੋ ਕਿਉਂਕਿ ਨਹੀਂ ਖਾਣੇ ਤੋਂ ਬਾਅਦ ਹੀ ਆ ਹਾਂਜੀ ਖਾਈ ਤਾਂ ਫਿਰ ਤੁਸੀਂ ਫੌਰੀ ਤੌਰ 'ਤੇ ਜੇ ਘਰ ਨਾ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਇਹ ਨਾ ਕਰੋ ਸਫਾਈ ਕਰੋ ਅਤੇ ਸਫਾਈ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਬੋਤਲ ਛੱਡਣਾ ਕਰੋ ਗੰਦਗੀ ਨਹੀਂ ਤਾਂ ਅਤੇ ਆਈ ਨਾ ਵਲਾਗ ਕਰਨੇ ਇੱਥੇ ਐਂਡ ਉਮੀਦ ਕਰਨੇ ਤੁਸੀਂ ਆਈ ਨਾ ਵਲਾਗ ਪਸੰਦ ਆਇਆ ਸੀ ਅਗਰ ਵਲਾਗ ਆਈ ਨਾ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਆਇਆ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਅਤੇ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰ ਸੋ ਅਤੇ ਵਿਊ ਚੈੱਕ ਕਰਨੇ ਸੋ ਬੜਾ ਓਪੀ ਐਂਡ ਲੈਵਲ ਦਾ ਵਿਊ ਹੈ ਜੀ ਇੱਥੇ ਅਤੇ ਅਫਤਾਰੀ ਨਹੀਂ ਆਪਣੀ ਚਾਸ ਆਈ ਹੈ ਅੱਜ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਜੀ ਘਰਾਂ ਵੀ ਆਪਣਾ ਮਜ਼ਾ ਲੇਕਿਨ ਬਾਹਰ ਆਈ ਅਜੇ ਮੁਹੱਲੇ ਲੱਭਣ ਅਫਤਾਰੀ ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਅਤੇ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਮਿਲ ਸਕਦੇ ਵਲਾਗ ਵਿੱਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।